عليكم. يار اوائل بس بجا غنون اس کی ایکشن ہے اس پہ ہے مولنا صاحب ہے مجھے سود و خلاف کی کی بل رہے اگنی جسو گھنے سے وہ آوالا ہوتا مجھرا اس کے رہن تھے علمان تھے بھی کو خور رہن تھے دی کوئی کی بسا تامٹیا قرارداد میں شیئر ہوتا اسم بلی تنزور کی بلو پاس کرن بھائی ای لو اوشنو کمان لوار شیئے کی نا یاو پیغمبر علیہ الصلوۃ والسلام زمانہ اشرفی ہوئی ہے اشرفی ہوئی قیمت کیا ایک شینا سب کو ہوئی صحیح تر قدم ہوئی اشرفی ہوئی قیمت نہ کہ کام نو بہت ہے مطلب کندوری اشرفی ہوئی قیمت مطلب کندوری اشرفیان کیونکہ یہ اوٹ ہے سال باوش ہوئی اوٹی سال دیہانی اشرفیان دیکھو تان اوٹ باوش ہوئی تیئی سال دیہانی تان اشرفیان دیکھو تے اس سال تے دی جوش سالا چاہ دیا تو قیمت آتا قسمتان بیش ہو جو جو روانو کلا پتہ پیغمبر علیہ الصلوۃ والسلام تا حیات استے تا عجمت حر کے تاریخ پتہ نہیں آجی معصوم حس کیا کہ معصوم کیا متعلقہ لو دینو اس انگا آپ سسا بشا گا پک بینگ بلان سا دی بشا گا نہیں سن کرائی کاما علمان سا دیا وا لو برا بشا گا نہیں سن اصل لوار شکی نا تا حکومت کیا کیا زور حسے پیسے کیا کیا تا حکوم بس تا پیسہ ہے صرف ہوئی کی نا ہرو کوسی کی پتہ نو لاتا سو لیتا ہوں کوسی کی پتہ دختا ہوں خود پتہ تا کیا کی پوچھ چرف جوئی کی کاندوری کی سوروم ایرا بین نا مدب تا بینگ ایرا تا بینگ ہو سن بیا حکومت ہو سن تا اسٹیٹ بینگ ہو سن ہانی اتو قیمت تو پیسہ چھاپ کو ہو سن ہانی پیسہ تا ہے ملکو اندر نی سرکولیٹ کوئی بی کو کاندوری کی تا سن سوروم پیر اچھا ہاتھ سوروم قیمت یا توی مولی باغا یا خور ہم کیا تان کیا چلو آ رہے ہیں امریکین بکوان سے تو پہانی پیسہ چاپ کو بوس کینا تندوری کی تا سن بینگا امریکین ڈالر روشنی حتی مطابقا تو پیسہ چاپ کو بوس مثلا تا سن لکا ہمونی عرب ہمونی ملین یا ٹریلین یا ہمونی عرب ڈالر روشنی حتی حساب بتو اس کو پیسہ حتی کی قیمت بیان پاکستانی روپیہ حتی حساب آتو پیسے چھاپ گو بس حتا زید کیا رو ہر مملہ ہوئی کی تا روپیو قیمت افت ہوئی روپیو قیمت افت دیتی حتو ترینی کی افرات زر رینی افرات زر افرات زر آتی جنرل ترینی کی وقت کی دکاندوری کی ڈالر تا سوم سٹیٹ بینگا ہو شوئی حتی سٹیٹ حتا آری حتی ویلیوار زید کی پیسے چھاپ پر ہوں تا سوم مثلا لگا یہ 1000 کروڑ روپیان چھاپ کو گو ہنی مطلب حتی قیمت تا سن ڈالر شن حتی آز یہ تو پیسہ کی چھاپ پر ہٹ بھوئی کی نا حتی پیسہ کی قیمت آو دوئی حتی افرات افرات یا افرات زر افرات زر کیوں ہے ہر مملہ بھوئی کی بازر کی جنری شن تا قیمت زیاد بھوئی بازر کی جنری قیمت کی زیاد ہوئی تا خلا کی مملہ بھوئی مطلب روی تو گانی کنو بنی شنی قیمت زیاد بھوئی بیکو اتو افرات زر رہنی دی لو ہر شئی کی ہاں سے اور اس حدہ مثال پسر لیتو مثلا ہاں سے تو سود نو گانتو مائی صاحب ہے سود دی سوز نو بین تو ہاں سے موشی تار لگ اول تو مساری مثلا ایشو روپے گانتو ایشو روپے گانتو نا ایشو روپے گانی کو ای سال اچھا ہے ایشو روپے کی ایک شیر خورو قیمت مارکیٹا بیشچوران 80 روپے ورا پر اوکے اندلہ کا سرکاری کے کیا پر اس شیر انفلیشن کیوں دے گرین جان انفلیشن ریٹ تا روپے ہوئی کی افدی کو اس شیر ہے مجھے مسئلہ دو سا اوسط کو مرول گو پور سالی ڈالر رو قیمت کیا کیا شوئی پور ہے وقتا تقریبا 105, 106, 110, 150 آدھی تو رنس ہے بیگو مندہ پر کی راکھا ہنی تب پورو روپے ہوئی قیمت ہو پرائی دی پور تو مساری یا آتا زاری ایشو روپے گا نہیں سن ایسا حال تھا کہ آوات تا ایشو روپے اچ پیتام خورو مطلب پہ کیا آوات تا ایشو روپے نو پیتام کیا آوات تا لیکن آوات تا 76-78 روپے تا پیتام یا زیادہ زیادہ آوات تا 80 روپے پیتام کلو کی بور شکور کیا قیمت ہے کی اس سیر شکور باوش ہوئی ہے سال حتی غری مطلب پور لگا مثال تو رسولا مطلب ہاں سے فیل پتہ نہیں کندر یا شکور بین ایشو خور کی لگا پور آوات تا پیسہ دیا ہوا یا تو مات پیسہ دیوا 100 روپے کلو ہوشی ہنسا سوئے 120 روپے کلو
بيكو توما ده شور بقى اتش برو بيكو اوه ده اسه شغل اتش غني كونو غني كونو منتظر تتو ما سر ظلم اروا ما ده هاني هاتش بيسو تنجي اتش برو هسكي اسلام ماشي معلوم مخا كي خبا درك دلته بقى كي اجوكيت جو اسني ده شوا ده لو درك دوني نا دل ان اجوكيت دي وره كونو بو ما بو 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 تكنيك لوني لو هراشي ملوه خفه و غیر رد دنیا رگ نه رکار می باز رو کلو ارم هوش کنی باز لو تیز هوش کنی ته اند خدای کو زهین کو یوز کو کام زهین کو یوز کو ستا دی کام زهین کو یوز کو ما و نا کو یوز ایمی دی سوال هش کینا او ته ایشو رو پتا ٹھیک ایشو رو پتا پتا وا ایزاله ته تو مت ایشو کی اج پراو هته ایشو رو پیا ہے سر کاندور کیا کہ گانی کو بہو شو ہر شور پہ دی وصل تو ہے شور پہ ایک مت اچ پرو وصل تو ہے شور پہ ہدی شنری گانی کو نہ بوئی تما تا سو زیاد پیسہ دی لی تے بینک کی طرف فائدہ تو این نہ حسن ما ہے کر بینک او یہ پرانوس پر بینک اس بینکر مرگی جو مرگی سے بشرا تما تا دنیا کی سو زیاد زیاد 12 13 فیصد اس تو سیان کہ نہ منی منافع تو سیان 12 13 فیصد اصل تا روپیہ اف دین 20 روپیہ بلکہ ایسا کہ لوگ تو بشرا دی بوز یتا پر بیکو دی ہے موش خود تا ہتے وقت تا کہ نقصان شتو تا بینک پرانو کہ ہوا بینک تا ہتے نقصان تا پرانو کہ ہوا تو بینک ہوتا کی پرو مزرن لگا بینک ایشور روپیہ حاصل تو دیکھو ڈگے تو بینگو زگان تو بینگو زگانی واسالو تے کی تو توتے ہے زال لگا فاس کنی جو 6000 روپے گان تو واسالو تے کی تو اتو تے جو 6000 روپے ان اج پرو سود نو گانی تے تو ہے بینگ برباد ہویو خورو ہے کی مجھے نقصان بھی شیر ہے شورو مجھے ری 20 روپے او دیدی شیر تو کاد ہوئے بینگو تے سخرا یا صدا صدا لو ہن لو تو اس پاس ہوش کو سیندا شو کورو چی گرینج دون بازار اس پکن جن پور کی قیمت کی اس ہو شو ہاں سا اوت دے فاس کو کی مثال پتا اس سیر دال اس اور پہ کلو مثلا مثلا غاز زیاد چی گا وای لو دم بی گو دی اوا ہٹے مت دے اس اور پہ فاس کو یوام پتا کیٹ میں کیا ہوتا تو وام پتا ایشو روپیا کلو دال بہو شوئی دی تو مات اسال اچا وام کی مات اج براو ہٹے میں ایشو روپیا دار ایشو روپیا نو بین 120 روپیا بین یا 115 روپیا بین 15 روپیا مات کاد ہوئی سخیلا جوزا کی لکی تو ماتون جیتا ہوتا نکی جوزا کی لکی تو ماتون جیتا ہوتا مطلب بحث بحث تو مت کیا کہ اجی دوسان جوز ال اجت ہے لا کا حساب ہوئی گی 140 130 تم سے بھی کو تو مت 70 روپے اچ پرو اور مطلب ما 100 روپے ہو گانی مت 70 روپے اچ پرو مخل ہے برا کہ اجتہاد کر لی یا تا مج نشلی ہے علماء بھی کو ہے مولانا صاحب دی ہلو پچن او خرزہ بشا گن ما ویل کہ ہلو کے جواب شی یقیناً سود حرام بالکل اس پر پتہ مطلب اور برا بہت سخت سخت احکامات چینی قرآن کی چینی حدیثہ کی چینی اس پر کرا شینی ہے سب تب شینی ہے برا اس پر دی خبردار اب سی مگر ہم اصلی ہو بجو گو ہر کوس بینک قرآن کیا نقصان ہوتا تو ہے تو بینک تھا تک پیسو قیمت اہو نا پسران کیا حسے عالمی مارکیٹ آتا تان کار کردگی ہوا چینی تھی تا پیسو قیمت اہو دویاں کیا وجہ بھائی جنگ دی وجہ بھائی تو مطلب کہ لگا شم حکمرانی دی وجہ بھائی خود کی وجہ بھائی بو قسم ہو جواد کیا نو کیا وجہ انتا پیسہ ہو دیں ہاں سے سرکاری حساب ہاں کاندور کی مد علم شے 20% انفلیشن ریٹ شے 20% تر روپے و قیمت کی ایک شیر سالار سال ہو دیں مگر ہے سال تھے اس بوز یدہ پرائی بس بہتا ڈالر پور ہے ٹیما کیا وجہ ہاں سے کاندوری شیر دی لگا تو میں اسا وہاں میں گانتا ہوں گانی لگا تو میں آوہ ہنی تاں پیسان تا اچھ دوم تروی سالا چاہ رکھو تروی سالا چاہ تو آتے ایشو روپے ہو کیا تو اچھ پراو تروی سالا چاہ تو آتے ایشو روپے ہو کیا تو آتے ساٹھ
या 65 रुपये ब्रो, क्योंकि बाकी हथों की 35 या 40 रुपया क्या ये तो नुकसान हुए हाथों का प्रो को मुमकिन है कि स्टूपिड लूँ मखेला है इस और क्या इकोनॉमिस्ट नो का इकोनॉमिस्ट का कि सुनिए सुरा लूज इस पत्र लूज लूज रहा हुआ है मोर नो सही वो सारा नो वो है जरा कि जुमुआन उस और यहाँ से करारदाद ने विषय दिया है अंजाउर था कि बिल की आप पेश करिए सुम करो है मनुआन इस पर मनुआन करा शिरा से मनुआइन रहते मनुआइन अस अस हतो मंजूर करनु बाहर को कि मनुआइन तो एक सर कबू क्या रुतू लगा बेंगो सारी है साली 100 रुपये का निवास आल तो 100 रुपये की ब्रो अरे बेंगो बेंगो अरे अरे नुकसान क्या है इन्फ्लेशन हुआ चेन दी अरे 100 रुपये की कीमत की 20 रुपये हो गए हैं या जो 5 रुपये हो गए हैं अरे नुकसान बेंगो कहाँ पर हो कोई बैंक तनखूर क्या है कि तब पैसों महफूज लगे हैं स्टाफ तो हिसाब किताब को यहाँ तन तनख्वाह कुरान की दो ख्याल रायो जी।